وسلم مبارک لا یو صحابی راضی عمر ابن عاص رضی اللہ تعالی عنہ مبارک اور اگر روایت علامہ عینی رحمت اللہ تعالی علیہ فخمل کتاب عمدۃ القاری شرح بخاری کی دا روایت چلے ذکر کرے عمر ابن عاص راضی رسول کریم صلی اللہ علیہ وسلم مبارکنا یو پختنا کئی و یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زما پلار ہغا مرشو عاص ابن وائل دا دنیا نے کافر تلیری دنیا نے کافر تلیری خضوی راضی اور رسول کریم صلی اللہ علیہ وسلم مبارک نے تپوس کئی اور مولی دا کتاب چکم دے الحمدللہ دا دیر معتمد کتاب دے دا بخاری شریف پشروع کی دا طولنا بہترین شرح چکم دا دیر مدللہ اور چطول خلقی منی حغسنا عمدۃ القاری شرح بخاری رسول کریم صلی اللہ علیہ وسلم مبارک نے تپوس کئی یا رسول اللہ زما پلار ہاگا مرشو خو زما پلار پجن باندی منتا یہ وسیعت کرے او ہاگا وسیعت دو چکل زمر شما نو زمان طرف نتاسو سل اخوان دا چدین و حلال کرے نو زمارور حشام چکم دے احاغا پنزوس خوخان دخپل چداغا پیسا کی کمراتل احاغی چدے حلال کر خو یا رسول اللہ آیزد جی اخپل پلار دا وسیعت پورکم زہاغا پسید ازما پیسا کی چکم پنزوس خوخان دی آیتا چدے زہ حلال کم دا بزما پلار دا سفیدور کی گورا پلار دنیا دا ستلے کافر تلے دیراجی رسول کریم صلی اللہ علیہ وسلم مبارک نبوختن کئی رسول کریم صلی اللہ علیہ وسلم مبارک وقتصف فرمائی لو ان اباکا اقر بالتوحید فتصدقت عنہ او صمت عنہ فنفعہ اے عمر کستان اپلار دے پجن باندی پا توحید باندی دے مرشوے دے مسلمان مرشوے فتصدقت عنہ او تا دے طرف صدقہ کرے وا او صمت عنہ یا دا دغد طرف نچدے رجنی ولے فنفعہو نو حغت بے نفع ورکڑے وا حکلہ بے ورکڑے وا کستان اپنار مسلمان تدے او تا بیار رجنی ولے صدقہ لکڑے او دے خپل پلار مسجد داغیر ثواب ور بخلے نفائدہ بے ورکڑے وا نفع بے ورکڑے وا خچون کے پلار دی دنیا نا کافر تلے لے تو کافر تا خپل عمل فائدہ نور کئی استا عمل ورطا فائدہ نور کئی